السلام علیکم. آج دا ولاگ کرنے آ شروع. میں آیا اج پھر اڈے تے اتھوں بوئے لوگ بوا سیٹ کرانا ہے, بندہ لین تے نال ہی مرغی لین. چلو ہن جان جا کے کار تھن لہانے آ, بوا جڑا سیٹ کرانا ہے تے مرغی بھی لے کے چلنے آ. چلو پھر مرغی شرغی لے کے پھر تھن جا کے وہانے آ. ਛੁੱਟੀਆਂ ਵੱਧ ਜਾਣੀਆਂ ਨੇ.
ਕੋਈ ਫੋਮ ਜੀ ਹੋਵੇ ਜੀ ਕੋਈ ਫੋਮ ਆ ਕੋਈ ਕਪੜਾ ਜੀ ਕਿਤੇ ਕਪੜਾ ਲੈ ਆ ਲੈ ਚੱਕੜੇ ਕੀ ਆ ਸਾਡੀ ਪਿੰਡੀ ਚਾਰ ਦੀ ਅੱਖਾਂ ਕੇਲ ਠੁੱਕੇ ਦਾ ਤੂੰ ਬਹਿ ਜੀ ਅੰਦਰ ਟੁੱਟ ਜੀ ਦੀ ਲੱਗੀ ਬਾਹਰ ਲੱਗੀ